Bonjour mes chers étudiants, on va commencer avec cette série ou bien je pense que c'est un examen. Exercice 6, donner avec explication les configurations électroniques des éléments D, E, F et G définis par l'élément D. Donc l'élément D, donc solution. L'élément D, il appartient à la troisième période. Qu'est-ce que c'est une troisième période? Troisième période, ça veut dire qu'on a n est égal à 3. C'est-à-dire n s 2 soit يكون 3s يقدر يكون 3s 3p c'est bon. Donc تكون n est égal à 3. La configuration électronique de sa couche de valence en mode quantique est comme ça. Elle est comme ça. C'est bon. Donc هنايا S2 وهنايا P3 وعندنا la couche n égale 3 يعني 3s2 3p3. شنو معناتها 3s2 3p3؟ دونك قلنا 3s2 3p3. حنا نجيو نكتبو دوك لي كاس كوانتيك ان اس عندنا ان اس 2s 2p 3s ديما هادو نكتبوهم في البرويون 3s 3p 4s 3d. حنا عندنا 3s 3p سي بون. دونك ns2 عندنا ns2 n p3 هادو سي هذه معلومة سي عندنا 3 سي لو 15e groupe. يعني لو 15e groupe كون نجيو نشوفو نورمالمون الطابلو بيريوديك تكونو حافظينو 13 14 15. دونك سي les azotides 15e groupe. les azotides مانيش نقولكم تحفظوه يعني هكذا باركور، ولكن افورس ملي تخدموا بزاف في الطابلو بيريوديك غادي تكونوا عارفين. دونك لي زازوتيد سي لو جروب 15. جروب 15 كتكون عنده ان اس 2 لا كوش دو فالونس فوا ان اس 2 ان بي 3. دونك هنا عندنا 3 زيس 2 3 بي 3. 3 زيس 2 هاهي 3 زيس وهاهي 3 بي. نجيو نكتبو 3 زيس 2 3 بي 3 ونجيو en arrière 2p6 2s2 1s1. donc هنايا عندنا 10 de 15 z est égal à 15. وشكون هو اللي عنده z égal 15؟ هو سي لو فوسفور p لو فوسفور. دونك سي في لا كاز دي دي لان عندنا هنا لي زيس فيهم 7 بيريود. لا بيريود هي n est égal à 1 n est égal à 2. هادو هما لي بيريود 3 4 5. donc 1 2 3 4 5 6 7. donc هادو نقولو له بلوك اس. كيجي موراه البلوك بي. البلوك بي فيه 12 كاز 1 2 دونك 12. نديرو هنايا هادي باش نربحو شويه لاسباس. الاخر بلوك بي فيه 12 كاز
بليتو الكلاسمون ديالو 12 ولكن كيكونوا 10 يعني لو كان نديرو 12 يعني لو كلاسمون ديالو يعني هنايا 10 غادي يكونوا 10. دونك 1 2 3 4 5 6 7 8 9 10. دونك هذا لو بلوك اس بي البلوك دي بليتو بلوك دي. و لو بلوك بي فيه 13 14 15 16 17 18 يعني 1 2 3 4 5 فيه 6. بلوتو هنا غادي ابارتير 1 2 le bloc D c'est à partir de la quatrième période n est égal à 3 n est égal à 4 يعني جاي غير منا باردون جاي غير هنايا هادشي هنا الفوق مكانش. سي بون دونك هنا عندنا دي اس بي دي و عندنا بي اب بي. وهنايا هاد اس راه فيها واحد ليليوم زهق هنايا ديما كيكون زهق على اليمين كيكون هنايا الفوق ليليوم هنا ليليوم هنا ليليوم وهنا ليدروجين. دونك هنا كيكون عندنا le 13e groupe 14e 15e 6e 17e 18e يعني groupe 18 1 2 3 4 5 عندنا 6 à partir de n est égal à 2. هذا بلوك بي. اس بي دي والاف راه جاي لتحت. دونك ما دابا ما نقدرش نتكلموا على الاخر. قلنا 1 2 3 4 5 6. وبالنسبه للطابلو بيريوديك خص الواحد احسن يكون حافظه ولكن بالخدمه ماشي باركور. كاين دي زاستيس كنقولوا لي بيب كنوفن ان او. وهنا كنقولوا نابليون تحت نابليون امونجي. هاد الزوج ما كاينينش هنا. نابليون امونجي الوي الومنيوم الوي سي بوم صن سي ال ار. دونك كاين دي زاسيس باش تحفظوهم. هنا عندنا ان ايكال ان هادو لا بيريود. ملي يقولك لا بيريود يعني ان هنايا هادو سي لي تيغو لي كربونيد هادو سي لي زازوتيد. دونك هادشي غادي نضيعو فيه الوقت غير باش تاخدو الفكرة وصافي. والاف جاية لتحت. دونك هنا عندنا زد ايكال 15
باش نعرفو كنديرو نبديو هنايا بزد، كنديرو هنا 1 هنا 2 3 4 5 6 7 8 9 هنا 10 عاوتاني هنا 11 12 13 هنايا هذا 14 سيليسيوم سي 14 15 يعني سي لو فوسفور ها هو 15 ها هي 15 وكنبديو منا 1 هنا 2 3 ونجيو هابطين نمشيو مع لي مع لي لين. الله يا ربي. دونك سي بون. دونك لو فوسفور فيه زد ايكال 15. دونك هذه هي هما سولونا غير على لا كيستيون غير دوني لا كونفيغوراسيون الكترونيك، ولكن بنادم الا كان عارف لو طابلو بيريوديك سي ميو، احسن يكون عارف طابلو بيريوديك. سي بون. دونك 2 1 2 3 4. دونك بالنسبه للدي عندها 4 تاع لي بيريود à partir de la quatrième période. 4 5 6 7. donc 1 2 3 4 عندها 4 تاع لي بيريود. بالنسبه للبي الاس عندها 7 تاع لي بيريود. بالنسبه للبي عندها هنا عندها 6 تاع لي بيريود. سي بون. دونك بالنسبه l'élément D, l'élément E, plutôt l'élément E appartient à la troisième période. E appartient à la troisième période. donc شنو معناتها هذه؟ معناتها n est égal à 3، يعني جاي هنا، جاي في هاد لا لين 3، سوا يقد يكون Na او لا المغنيسيوم او لا الالومنيوم او لا السيليسيوم او لا الفوسفور او لا لو سوفر ولا الكلور ولا لارغون. دونك ان ايكال 3 غادي يكون واحد من هادو في هاد لا لين. ان ايكال 3 هادي، هاد لا لين هادي. سي بون. شنو لا كيستيون؟ ان ايكال 3 المعلومه الاولى appartient à la troisième période et possédant des propriétés chimiques semblables à celles du strontium. strontium شحال عنده؟ 38. strontium عنده 38. دونك غادي نجيو حنا نجيو نديرو 1s 2s 3s ou bien 2p 1s 2s 2p 3s 3p 4s 3d. دونك هنا وصلنا ل 30. هنا 2 2 6 2 6 2. هنا وصلنا ل 20 وهنايا 3d 10 هي 30. هنا 10 30. دونك 38 3d 10 4p 6 هي 36 ونزيدو لها 5s2. 5s2 هي 38. دونك هنا سي لو جروب. سي كيل جروب؟ سي لو جروب عندنا ان بي 6 4 بي 6 5 اس 2. دونك هنا عندنا ان ان اس 2 ان اس 2. هذا سي ان اس 1 الاول. الجروب الاول سي ان اس 1. الجروب الزوج سي ان اس 2. دونك الان اس 1 سي لي زالكالين. هادو سي لي زالكالين ان اس 1 وهاد ان اس 2 باردون ان اس 2 هما لي زالكالين تيغو. لي زالكالين تيغو. سي بون. دونك هذا سي ان NS2 c'est un alcalin terreux. قلنا il appartient à la troisième période. يعني فيه 3 S2. حنا سيبوزو ما حافظينش الطابلو بيريوديك
نديرو 3s2 3s2 فيها واصلة هنا ونجيو اون اغيير 2p6 2s2 1s2 دونك شكون هو هذا؟ هو عنده زد اتيغال عندك 12 زد اتيغال 12 وشكون هو اللي عنده زد ايغال 12 هو لو مغنيسيوم ام جي 12 راكم كنتو ما تخدموا به تكونوا عارفين الزد ديالو او لا كنتو عارفوا الطابلو بيريوديك ها هو دونك 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ها هو لو مغنيسيوم ام جي 12 سي بون دونك هذا هو حنا مطلوب منا غير هادشي ولكن الفو ميو الواحد الا كان حافظ الطابلو بيريوديك غادي يبان له نيشان سي بون بالنسبه l'élément F son numéro atomique est compris entre 3 et 7 l'élément F عنده Z compris entre 3 et 7 يعني قد يكون 1s2 2s1 يقد يكون 1s2 2s2 يعني قد يكون 3 يقد يكون 4 هنايا في حق او ايغال يقد يكون 3 4 5 6 7 يعني كاع هادو يقد يكون 1s2 2s1 1s2 2s2 1s2 2s2 2p1 1s2 2s2 2p2 شحال 1s2 2s2 شحال هنا 6 ويقد يكون 1s2 2s2 2p3 يقد يكون واحد من هادو اما هذا او لا هذا او لا هذا او لا هذا او لا هذا دونك شنو المعلومه الزوجه اللي قالوا لنا possède les propriétés chimiques semblables à celles de l'aluminium l'aluminium شحال l'aluminium عنده 13 الالومنيوم عنده 13 ها هو هنا 13 دونك الالومنيوم عنده 13 دونك 1s2 2s2 2p3 1s2 2s2 2p6 بليتو قلنا عنده 13 هي 10 1s2 2s2 2p6 3s2 هي 12 3p1 3p1 نشوفوا واش شحال قلنا بعدا الالومنيوم قلنا 13 دونك هنا 10 والزوج والواحد هي 13 دونك مين واحد لاستيس من يقول لكم il possède des propriétés chimiques semblables à celles de l'aluminium يعني راه في لو جروب ديالو يعني راه في هذا هنايا في لو جروب حنا الالومنيوم فين جاي في لو جروب شحال لو جروب 13 جروب 13 l'aluminium قلنا جاي في لو جروب 13 في لو 13 جروب هذا سي لو 13 جروب دونك غادي يكون هذاك اللي رانا نفتشو عليه جاي في لا ميم كولون ديالو سي بون دونك هنايا غادي يكون حتى هو NS2 NP1 ولكن ما عندوش لي ميم ما عندوش لا ميم بيريود يكون في لي ميم جروب ولكن ماشي في لا ميم بيريود سي بون دونك قلنا في لا ميم كولون عندنا لي لين ولي كولون دونك هنا NS2 NP1 دونك هذا غادي نشوفوا واحد من هادو اللي فيه NS2 NP1 NS2 NP1 هو هذا ها هو 2s2 2p1 2s2 2p2 2s2 دونك هو هذا NS2 NP1 ونجيو NS2 NP1 عندنا NS2 2s2 2p1 يعني Z est égal 5 وشنو هو اللي عنده Z est égal à 5 هو نجيو نشوفو هنا هو لو بور سي لو بور Z est égal à 5 دونك حنا مطلوبش منا الاخر ولكن الا كنتو عارفين سي بيو سي لو بور سي بون
Donc l'élément G appartient à la quatrième période et à la famille des halogènes. Les halogènes كيجيو هما قبل les gaz rares. يعني ديك la colonne اللي ما قبل الأخيرة هادو هما les halogènes هنا. وجاية في لا بيريود 4 يعني هنا. دونك غادي يكون هذا n ايكال 4 غادي يكون هكذا. داك اللي تحت الكلور هو لو بروم سي بون. ماشي مشكل نقدروا نلقاو لا كونفيغوراسيون الكترونيك. لو بروم شحال عنده؟ لو بروم عنده 35 عنده 35. نجيو نفتشو نشوفو. كنا نعاودو لا كيستيون. لا troisième période. La troisième période, c'est ça? Dans la quatrième période. Dans la quatrième période, où les halogènes كينتميو قلنا عندنا le 13e, le 14e, 15e, 16e, 17e groupe. 17e groupe. هما les halogènes. عندهم NS2 NP5. دونك هادو كاين دي زاستيس اللي كنديروهم باش نعرفو لي جروب. دونك اللي بغا التفاصيل تاع هادشي يلمو كونتاكت. هو عندي تما الاخر النيميرو 06. دونك بور بليس دو ديتاي سي بون. دونك هنا عندنا 17e جروب. دونك وعندنا 4e période يعني n est égal à 4. دونك غتولي 4s2 4p5 4s2 4p5. ونجيو نشوفو حنايا فين اللي واصله 4s2 4p5. ها هي 4s2 4p5. ونرجعو للور 4p6. دونك 4p5 هنايا بيناتهم 3. نجيو نكتبو 4s2 لأن بيناتهم 3 دي 10. 3 دي 10. ونجيو نشوفو هذاك اللي درناه في الوسخ هو قلنا 4p5 3 دي 10 4s2 3p6 3s2 3s2 2p6 2s2 1s2. دونك شحال عنده هنا؟ دونك هنا سي 10. وهنا حنايا لو كان كنا حافظين الطابلو بيريوديك غادي نلقاو ديريكتومون غادي يكون هو لو بروم عنده 35. غادي نشوفو واش هاديك هي 35. دونك هنا 10 وهنايا 10 وهنايا 10 هي 30 وهنا 5 هي 35. دونك هذاك هو. دونك هذه هي لا configuration électronique. Donc je vous remercie d'avoir suivi cette vidéo. Donc si vous appréciez cette vidéo, n'oubliez pas de la partager avec vos amis. ما تنساوش الاشتراك وهذوك الجرس باش تفعلوا داك الجرس باش يوصلوكم لي فيديو اللي غادي نزيد. كاين في لاتوميستيك، كاين في الميكانيك، كاين في لوبتيك جيومتريك. وإلا عندكم شي حاجة ما فهمتوهاش vous pouvez faire des commentaires et je peux faire des nouveaux vidéos sur les sujets que vous proposez. Et bon courage et à la prochaine.